اے رب دا پاک قرآن ہے، خالق کائنات فرمائے، محبوب، اے تیرے میں گھرانے دی عظمت پیا بیان فرمینداں۔ اپݨی طلب وی ہوندی ہے، جیڑھے دروازے تے منگݨ والا آ ونڄے، آکھے میں یتیم ہاں، مسکین ہاں، اسیر ہاں، ول اپݨی ضرورت طلب نہیں ݙیندے، اللہ دے ناں تے ݙے چھوڑیندے۔ اڳلی ڳل جیڑھی قرآن بیان فرمیندا، مفہوم سݨو، اتھاں تساں میں فقیر کوں خیرات ݙینے ہیں، 10، 20 روپے ݙے کے آہدے، میاں دعا ݙیویں، اساں دعا دی طلب رکھدے ہیں، پر اے گھرانہ شاناں والا ہے پیا، خیرات وی ݙیندن، نال دعا وی ݙیندن۔ خیرات وی ݙیندن، دعا وی ݙیندن۔ اللہ دا قرآن پیا فرمیندے، انما نطعمکم لوجہ اللہ، لوجہ اللہ، لا نرید منکم جزاء ولا شکورا۔ اللہ فرمائے، جیڑھے ساݙے ناں تے ݙیندن، ول جزا دی طلب نہیں رکھدے، اے نہیں آہدے جزا ݙیو، او آہدن رب ڄاݨے، جزا ڄاݨے، ساݙی جزا اے رب راضی ہووے، ساݙی جزا اے رب راضی ہووے، ساݙی جزا اے رب راضی ہووے۔ رب فرمیندے اے راضی ہوون، اے فرمیندن رب راضی ہووے۔ اے گھرانہ بڑیاں شاناں والا ہے۔ آقا کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ہک شخص آ ڳئے، سݨو، ہئی کلمہ نس پڑھیا، عرض کریندے، یا رسول اللہ، یا حبیب اللہ، میں جناب دا دروازہ ݙیکھ کے آیاں، بکھ بڑی لڳی ہوئی ہے، بکھ بڑی لڳی ہے، کجھ کھواؤ۔ مسجد وچ سارے صحابہ ٻیٹھن۔ سرکار فرمایا، ہاں بھئی، کہیں کول ہے کجھ شے؟ سارے صحابہ خاموش۔ ایسا وقت وی گزرے، حضور ساکوں پیغام ݙتے۔ کہیں صحابی نے آکھیا، حضور میرے گھر روٹی ہے ہک بندے جوڳی۔ سارے خاموش۔ حضور فرمایا، سلمان۔ جی نبیاں دے امام۔ فرمایا، ونڄ کہیں گھر چوں پتہ کر، مسافر مہمان ہے، پہلی دفعہ ہے، کیا آکھسی، خالی لوٹ ونڄاں؟ سلمان ہک ݙو چار دروازے پچھن، سیدہ زہرا پاک دے دروازے تے آئے۔ بی بی، غلام سلمان حاضر ہے۔ اور سلمان وی کمال ہے۔ سیدہ زہرا پاک دے ہک ݙیوار نعلین دے نشان ݙٹھے نے زمین دے اُتے، سوچے نے پٹکا لہا کے مٹاواں۔ ول فرمائے نے، سلمان، کتھاں تیݙا پٹکا؟ کتھاں حضور دی بیٹی دے نعلین دے نشان؟ کتھاں تیݙا صافہ؟ کتھاں حضور دی شہزادی دے نشان؟ گوݙے چا زمین تے سٹے نے، ݙاڑھی نال نشان مٹا کے آہدے، حق تاں بݨدا نہیں، پر مٹا چھوڑاں، کہیں دا قدم نہ آ ونڄے۔ ساکوں مولوی پاسے ونڄݨ نہیں ݙتا، جھیڑے چوں نکلن تاں اے ڳالھیں ساکوں سݨاون، پتہ لڳے حضور دے گھرانے دے شودے نے جھیڑے تاں مکن پہلے۔ ہݨ مولوی تقریراں ونڄ چھوڑیا، منگدے ٻیٹھے ہوندے چندہ، فطرانہ اتی فیصد ہے، فلاݨا میکوں ݙیوے زکوٰۃ، بھئی انہاں دا کم جو منگݨ ہے ہر ویلے۔ منگݨ کولوں فرصت ملے تاں نبی دی امت کوں ݙسن بھئی شان والا گھرانہ کیا ہے۔ میکوں پنج چار مولویاں the phone ہے جی، او جمعے the time ݙیو چا جی چندہ کرݨے۔ میں کہ میں اپݨی مسیت دا چندہ کدے نہیں کیتا۔ صرف جمعے دی غرض نہیں انہاں کوں بھئی نبی دی امت کوں، او آہدن تقریر چنڳی کر گھندے، چلو بندے ذرا خوش کریسی، ول چندہ جو منگسی چنڳا بھلا تھی پوسی۔ میں کہ معذرت خواہ ہیں، اساں جمعہ نہ مس کریندے، جو مس you تھی ویندے، ول ساݙے یار تے محبت والے بھرا ساݙے آئے ودے ہوندے، اساں کیڑھا انہاں کولوں کٹیجݨے، ایہو جے محبت والے بھرا ساݙے ہاٹی کاٹھی والے کتھوں کول جمعہ پڑھݨ ٹر پوون تے میں ول 5، 10 ہزار دی خاطر ٻئے پاسے ٹر پواں۔ او ݙیندے پئن، چس نہیں آندی، مولوی کوں تیرے بھائی پنݨ دی توجہ کھڑی ہے، بھئی ماہ رمضان ہے تے پنݨا کیویں؟ ایں فرصت ملے تاں نبی دی امت کوں ݙسن جو اے اسلام کیویں پھیلے تے کیویں آئے، تے ݙسن تاں سہی جو سیدہ زہرا پاک دا مقام کیا ہے۔ سلمان پاک عرض کیتے، ہک مہمان تہاݙے بابے دی بارگاہ چ آئے ٻیٹھے تے کہیں دے گھر کوئی شے کوئی نہیں اڄ، تے مسافر ہے، پہلی وار ہے۔ سرکار فرمایا، کجھ پتہ کر۔ بی بی پاک اپݨی چادر ݙتی ہے۔ فرمایا، چادر چا ونڄ، شمعون یہودی ہے مشہور، اوکوں ونڄ کے ݙے چا چادر، ایندے بدلے کجھ اناج گھن چا، ول روٹی بݨا ݙیساں، کھوائے چا، بابے دے در توں خالی نہ ولے۔ چادر چا کے سلمان پہنچے نا، شمعون ہے، جیلے قسمت وٹیجی ہوندی ہے، پہلے یہودی آ، ݙٹھس آہدے، سلمان، اڄ کہیں دی چادر چاتی ودیں؟ فرمائے، ساݙے پاک محبوب دی شہزادی دی چادر ہے۔ تے آکھے، توں کیوں پیا وچیندیں؟ اوں آکھیا، ہک مہمان مسافر ہے، کلمہ ہی ہالی کائنی سی پڑھیا، تے حضور کولوں سوال کیتے، اڄ ݙیوݨ واسطے ظاہری طور کجھ کوئی نہ ہئی، تے ول سیدہ پاک اپݨی چادر ݙتی ہے، تے انہاں فرمایا، چادر ویچ آ شمعون کولوں، تے کجھ نہ کجھ اناج مل ویسی، گھن آ، روٹی کھواؤں چا۔ شمعون آکھیا، یہودی ہاں، پر اتنا بے غیرت تاں نہیں ہاں، اتنا اسلام وچ ایثار دا جذبہ ہے، جس نبی دی بیٹی اتنا سوہݨا عمل کرے، بابا کتنا سوہݨا ہوسی۔ سلمان، چادر ہی واپس ݙینا، روٹی وی ݙینا، بس میکوں نبی دا کلمہ ہی پڑھا چا، ہیں در دا غلام تاں بݨا چا۔ انہاں دیاں چادراں نال لوکاں کوں نبی دا کلمہ نصیب تھئے۔ عزت اور شان اور مقام اور مراتب والے لوگ ہن پئے، تے جیڑھا انہاں دی قدر کریندے نا، میرے رب شاناں تے برکتاں وی او عطا فرمیندے۔